السلام عليڪم ناظرين آئون آهيان ڪمانڊو پنور ۽ اوهان ڏسي رهيا آهيو ضلعي شڪارپور جو سڀ کان وڌيڪ ڏٺو ويندڙ نيوز چينل سچ. ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون ته ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن شڪارپور پاران رٽائرڊ جسٽس محمد اقبال مهر جي مان ۾ تقريب ٿي. تقريب ۾ سنڌ هائي ڪورٽ جي justice Zafar Ahmed Rajput, justice Shams Uddin Abbasi, district and session جج Shikarpur Iqbal Ahmed, anti terrorist court جي جج حيدر علي ابڙو ۽ ٻين جج صاحبان شرڪت ڪئي. تقريب جي صدارت بار ضلع شڪارپور جي صدر سيد اعجاز شاهه ڪئي، جڏهن ته اسٽيٽ سيڪريٽري جا فرائض بار جي نائب صدر محمد علي شاهه سرانجام ڏنا. تقريب ۾ آيل مهمانن کي سنڌ جي سوکڙي، ٽوپي ۽ اجرڪ جا تحفا پيش ڪيا ويا، جڏهن ته تقريب ۾ سنڌ بار ڪائونسل جي ميمبر آغا ياسين خان بابڙ، نصير احمد خان لوڌي، اظهر حسين عباسي، صفدر ڀٽو سميت جيڪب آباد، ڪشمور، ڪنڌڪوٽ، سکر توڙي لاڙڪاڻي مان وڏي تعداد ۾ وڪيلن شرڪت ڪئي.